والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء، على سيد الأنبياء والمرسلين. سبحان اللہ، سبحان اللہ۔ وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. قال النبي صلى الله عليه وسلم: أول ما خلق الله نوري. قال النبي صلى الله عليه وسلم: كنت نبيا وآدم بين الروح والجسد. قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. سبحان اللہ۔ قال النبي صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت دے ذوق نال اچی آواز نال پڑھیے، الصلاۃ والسلام۔ کوئی زبان خاموش نہ رہے، اچی آواز نال چوکڑی مار کے گوݙے کھڑے نہ کرو۔ نبی سئیں دا سوہݨا ذکر ہے، جنہاں دے گوݙیاں چ درد ہے، مجبوری ہے، ورنہ ادب دی خاطر چوکڑی مار کے ٻہݨا ضروری ہے۔ اچی آواز نال پڑھی، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، ٹھر ٹھر کے پڑھیے، محبت نال پڑھیے۔ جنہاں کوں اللہ زبان ݙتی ہے، جنہاں کوں اللہ سینہ ݙتے، سینے وچ دل ݙتے، دل وچ میرے آمنہ دے لال دا پیار ݙتے۔ اچی آواز نال پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک وأصحابک یا حبیب اللہ۔ میں ݙٹھے رخ دریاواں دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ݙٹھے رخ دریاواں دے، کدی ایں تھی ڳئے، کدی اوں تھی ڳئے۔ اچیاں ماڑیاں واہندے کھوہ، ہک پل وچ زیر زمین تھی ڳئے۔ اکھیں وسدی جھوک کوں ودیاں روون، تے ٻہوں راتیں تے ٻہوں ݙینہہ تھی ڳئے۔ جنہاں سڄݨاں توں مہر وی نہ وسری۔ ݙسدے ہاسے، او چہرے خاک نشین تھی ڳئے۔ سبحان اللہ۔ میں صدق ونڄاں بی بی آمنہ توں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچی، اچی، اچی آکھو جو سبحان اللہ۔ تہاݙے سبحان اللہ دے جیڑھے تسبیح کٹھیاں تھیسن نا، او بی بی مرحومہ دے روح کوں ثواب بھیڄ ݙے۔ سبحان اللہ۔ چپ کر کے ٻہسیں کوئی فائدہ کائنی۔ میݙے منہ کوں نہ ݙیکھ کہ پڑھݨ والا کون ہے، اے ݙیکھ کہ زبان چوں ذکر کیڑھی ہستی دا تھیا۔ واہ واہ، سبحان اللہ۔ اچی آواز نال آکھو سبحان اللہ، اچی آواز نال۔ میں صدق ونڄاں بی بی آمنہ توں، تے جیندے گھر وی محمد آیا۔ سبحان اللہ۔ میں صدق ونڄاں بی بی آمنہ توں، تے جیندے گھر وی محمد آیا۔ قسمت والی او بی بی، جئیں چم کے محبوب نوں جھولی پایا۔ اوئے جیندے ویکھݨ کیتے بے نوری سکدے، جیندے ویکھݨ کیتے بے نوری سکدے، او تاں بن منگیاں دے گھر آیا۔ آئی رحمت رب دی مار کے ٹھاٹھاں، اوئے جئیں جڳ نوں آن وسایا۔ سبحان اللہ۔ آئی رحمت، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ آئی رحمت رب دی مار کے ٹھاٹھاں، اوئے جئیں جڳ نوں آن وسایا۔ اوئے ذکر حضور دا چلدا رہسی۔ بے شک، بے شک، بے شک۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ پچھلی رات ہی ساݙے خان پور قاضیاں دے اندر محفل میلاد ہئی، کوئی رنگ ہئی، کوئی سیٹھاں پیاں آیاں ہن، کوئی رنگ تے بتیاں لڳیاں ہویاں ہن۔ پتہ ایویں لڳدا محمد اڄ ہی دنیا دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او آہدے ذکر حضور دا چلدا رہسی۔ سبحان اللہ۔ کہیں دی مرضی گھر چ کراوے، کہیں دی مرضی ڈیریاں تے کراوے، کہیں دی مرضی ڳلی چ کراوے، کہیں دی مرضی کوچہ چ کراوے، کہیں دی مرضی اللہ دے گھر وچ کراوے، کہیں دی مرضی آستان تے کراوے۔ آہدے ذکر حضور دا چلدا۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او بی بی مرحومہ دی قل خوانی دے آوݨ والو، خوش نصیب ہے او بی بی، جیندی قل خوانی تے محمد دے میلاد دا ذکر پیا تھیندا ہے۔ آہدے ذکر حضور دا چلدا رہسی تے منکر ایویں وے چلدا رہسی۔ جیڑھے گھر وچ شفقت میلاد ہووے، اوئے اوندا ݙیوا ہمیشہ ٻلدا رہسی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق تیار ہے۔ یا علی۔ زندہ باد۔ حضرات محترم، واجب الاحترام، ذی قدر دوستو، بزرگو، عزیز ساتھیو، اور حضور حضرت خواجہ خدا یار غریب نواز دے گلے پھل، قبلہ پیر طریقت جناب قبلہ قاضی محمد رفیق الہاشمی اور قبلہ پیر میاں محمد شفیق صاحب جلوہ گر ہن۔ تھوڑی دیر واسطے میں سبق سݨاوݨے، 11 وڄے دا اعلان کیتا سے ختم دا۔ ساݙے اعلان کرݨ توں صدقے تے تہاݙے آوݨ توں صدقے۔ جیلے 10:15 وڄے پروگرام شروع تھئے، ہوں ݙو چار بندے ٻیٹھے ہاسے۔ چلو الحمدللہ، تساں تھوڑا جیہا لیٹ آئے وے، اساں وی تھوڑا جیہا لیٹ چا کریسوں۔ اچی آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ ٻاہر والا خطیب تاں نہیں ڄاݨدا، علاقے والا خطیب طبیعت ڄاݨدا ہوندا ہے۔ تساں اے نہ آکھو اساں 10:45 جو ویسوں، 11 وڄے جان چھٹ ویسی، نہ۔ اگر ڈسکاؤنٹ موبائل وچ مل سڳدے تاں ڈسکاؤنٹ تقریر وچ مل سڳدے۔ واہ واہ، سبحان اللہ۔ حضرات محترم، دلی دعا ہے، اللہ تعالیٰ ساݙی بی بی مرحومہ جیڑھی دنیا توں اپݨے ٻچے چھوڑ کے ٹری ہے، دلی دعا کرو اللہ تعالیٰ مرحومہ دی بخشش فرمائے۔ آمین، آمین۔ ایویں آمین آکھے ودے، سبحان اللہ۔ لوگ نماز وچ آمین اچی آہدے، توں قل خوانی دے نماز اچی نہیں آہدا آمین، اچی آکھ سبحان اللہ۔ حضرات محترم، دلی دعا ہے اللہ تعالیٰ بی بی مرحومہ دی بخشش فرماوے، درجات بلند فرماوے۔ سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ پاک بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا قرب نصیب فرماوے۔ آمین، آمین۔ حضور دی شفاعت نصیب فرماوے۔ حضرات محترم، قرآن دے ہک مقام دے اتوں مشہور سورت جیڑھی تقریباً ہر بندہ ہی پکئی ودے، اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے سوہݨے نبی دی جیلے ولادت کیتی ہے نا، پاک نبی جیلے سرزمین مکہ تے عرب دے شہر وچ سوہݨا آئے، ایمان نال ݙسا، او گھر کتنا سوہݨا ہوسی جتھنے محمد آیا ہوسی۔ سبحان اللہ۔ او گھر، او حویلی، ذرا توجہ کریں، میرے ول دیکھیں۔ میں ݙساوݨا چاہنا کہ حضور آئے کیویں ہن تے محمد نے رنگ لایا کیویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ فرماؤ۔ پاک نبی جیڑھے گھر وچ آئے، اڄ او گھر میاں محمد رفیق صاحب ساݙے مہربان ہن، اچھی طرح ڄاݨدن، کیونکہ اساں تاں ویندے ہیں نا عمرے دی خاطر، کئی زیارتاں تھیاں تے کئی نہ تھیاں، تے جنہاں پوری زندگی گزار ݙتی ہے محمد دے شہر دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جتھے سوہݨا نبی دی ولادت باسعادت تھئی ہے، اڄ او لائبریری دی شکل دے وچ او گھر محمد دا موجود کھڑے۔ ایویں زبان لا کے تو زبان۔ حضور دا میلاد عرض کرینا پیاں، ٹھر ٹھر کے آ۔ جیڑھے نبی دا کلمہ پڑھدے نا، جیڑھے نبی دا کلمہ پڑھ کے اساں بچے پئے ہیں، اگر کلمے دا احسان نہ ہوندا نا، زبان دے اگر کلمہ نہ ہوندا، قسم رب کعبہ دی، جیڑھا حشر تھیندا پئے کہ تلے لکڑی اتے بندہ، ول لکڑی ول پٹرول ول بھا۔ لیکن بچے جو پئے ہیں، آکھو لا الہ الا اللہ محمد رسول اللہ، لفظ محمد دے پچھوں بچے پئے ہیں۔ موت جو آندی ہے، مر جو ویندے ہیں، دھویندے ہی ہن۔ سبحان اللہ۔ دھویندے ہی ہن۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ قاری صاحب، ماشاءاللہ۔ کفن پویندے ہی ہن۔ سبحان اللہ۔ آہدن ہتھ کراڑا نہ لاویں۔ ہائے ہائے۔ بے شک۔ معلوم تھیا، اگر بندہ مر ونڄے تاں ہتھ کراڑا لاؤ کیا تھیندے؟ لیکن مومن مردا۔ بے شک، بے شک۔ ٻولو مومن مردا کائنی۔ اچھا، تساں ایویں ٻولے ہوئے تاں ول ختم والی مجبوری بݨ ویسی میرے واسطے۔ بندہ میں ذوق والا تے چشتی ہاں۔ تساں ذوق وچ ٻہو، تھوڑا جیہا میں کجھ ایویں معروضات عرض کر کے ختم شریف پڑھدے ہیں۔ مومن مردا کائنی۔ ٻولو۔ مردا کائنی۔ اور جنہاں دا عقیدہ ہے مومن نہیں مردا۔ بے شک، بے شک۔ اوہے ٻولو، اچا آکھ جو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرے پاک نبی دی حدیث، والضحیٰ دے مکھڑے والے نبی دا فرمان عالی شان ہے۔ حضور فرمائن، قبر المؤمن، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ زہرا دا بابا فرمیندے، مومن دی قبر عام قبراں وانگوں نہیں، عام قبراں وانگوں نہیں۔ قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ جیڑھی مومن دی قبر ہے، اے جنت دے باغاں وچوں ہک باغ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ مسلمانو، نبی دی آمد تھئی ہے، گھر موجود ہے۔ جتھے سوہݨے نبی دی ولادت تھئی ہے، قسم رب کعبہ دی، 12 ربیع الاول دی رات ہئی، سوار دی رات ہئی، وݙے ویلے the time ہئی، 4 وڄ کے 20 منٹ گھڑی دے مطابق ٹائم ہا، جݙاں حضور دی ولادت باسعادت تھئی ہے۔ سیدہ طیبہ طاہرہ میݙے پاک محمد دی امی فرمیندی ہے، ایویں وݙے ویلے the time ہے، فاطمہ بنت اسد وی میݙے کول آئی ہے۔ وݙا ویلا تھئے، نور حضور دا ویلا تھئے، میݙے نبی دی آمد والا ویلا تھئے۔ کنڈی کھڑکی ہے، دروازہ تکل باب دی کنڈی کھڑکی ہے۔ فاطمہ دروازے تے ڳئی ہے، ونڄ کے ݙیہدی ہے، اجنبی ہے، اتھوں دے رہݨ والا کائنی، کوئی مسافر نظر پیا آندے۔ آکھو بی بی دروازے وچوں ݙٹھے، کوئی مسافر ہے، ٻاہر دا ہے، عرب دا کائنی، مکے دے سرزمین دے رہݨ والا کائنی۔ بی بی واپس ول آئی ہے، پاک آمنہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے آمنہ میݙے پاک نبی دی امی ہے، حلیمہ کھیر پلاوݨ والی امی ہے، اے ڄاوݨ والی امی ہے، او کھیر سبحان اللہ، سبحان اللہ۔ او کھیر پلاوݨ والی امی ہے۔ جلے بی بی واپس ڳئی ہے، سیدہ آمنہ پاک پچھیا ہے، فاطمہ ݙسا، وݙے ویلے ساݙے دروازے تے کون آیا کھڑا؟ کنڈی کئیں کھڑکائی ہے؟ فاطمہ عرض کریندی ہے، آمنہ، کوئی اتھوں دا کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی عرب دا کائنی، مکے دی سرزمین دا کائنی، کوئی مسافر نظر آندے۔ فرمایا، بی بی، واپس ونڄ پچھ تاں سہی، ناں کیا ہی، بھیڄا کئیں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ تساں آکھسو قاری صاحب قل خوانی ہے، موضوع میلاد دا چا رکھے وے، موسم نال ہر میوہ مٹھا لڳدا رہندے۔ قسم رب کعبہ دی، توجہ فرماویں، میݙا نبی آیا کیویں؟ محمد نے اجڑی دھرتی کوں رنگ لایا کیویں؟ ول آکھݨا پوسی، میاں صاحب آکھݨا پوسی، رنگ لڳ پئے جتھ سئیں۔ سبحان اللہ۔ اڄ مکہ جو مکہ سݙیندا پئے، مدینے مدینہ دے نعرے جو لڳدے پئے، عاشقاں دے رنگ لڳ پئے جتھ سئیں پیر ݙتے، کہیں لکھ منگے سئیں ڈھیر ݙتے، کئی سال ظفر نی کھیر مکیا، او جیڑھی ٻکری دے سئیں ہتھ پھیر ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایں جملے کوں ذہن اچ رکھائے، نبی دا میلاد سمجھ آ ویسی۔ آہدے رنگ لڳ پئے ہن جتھ سئیں پیر ݙتے۔ بی بی فاطمہ ویندن دروازے تے، ونڄ کے پچھدن، قاصد کھڑے، مسافر کھڑے، انتظار کھڑا کریندے۔ بی بی پچھے، توں کون ہے دروازے کھڑکاوݨ والا، کنڈیاں کھڑکاوݨ والا؟ جلے بی بی سوال کیتے، آوݨ والے جواب ݙتے، انا جبرائیل۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ قاری صاحب، عمر دراز۔ سبحان اللہ۔ سائیڈ والے نندر کر گھنو تاں پتہ مولوی دے رخ پھیرنا کائنا۔ اچی آکھو سبحان اللہ۔ تکل باب دی کنڈی کھڑکی، بی بی دروازے تے آئی۔ پچھے سی، توں کون ہے ساݙے دروازے تے آوݨ والا؟ اوں جواب ݙتے، اوں آکھے، انا، انا، انا۔ عربی، بی بی وی عربی ہئی، ٻولی وی عربی ہئی، آوݨ والا وی عربی ہئی، اوئے شہر وی عربی ہئی، قاصد وی عربی ہئی، جیڑھا آیا کھڑے اوندی ٻولی وی عربی ہئی، جیڑھا دروازے تے بی بی آئی ہے اوندی ٻولی وی عربی ہئی۔ کھیݙݨ والی سیدہ آمنہ، اوندی ٻولی وی عربی ہئی۔ انج آکھو جیڑھا آہدا پئے محمد، اوندی عربی ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سئیں دے غلامو، میں عرض پیا کرینا، توجہ۔ نبی آیا کیویں، محمد نے رنگ لایا کیویں ہے؟ او آکھے، انا جبرائیل، توجہ، توجہ کرے، انا جبرائیل، میرے ناں جبریل ہے۔ او آکھے، بھیڄا کئیں؟ او آکھے، میں آپے نہیں آیا، میکوں ہی آوݨ والے محمد دے رب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے جیڑھا لال آندا پئے نا، ایندے رب۔ اچیا، اچیا، اچیا۔ میں آپے نہیں آیا، میں کݙہیں دروازہ نہیں کھڑکایا، میری جرات کائنا، میں کݙہیں کنڈی نہیں کھڑکائی۔ اڄ خالق آکھے، اڄ مالک آکھے، جئیں محمد کوں جیڑھا بھیڄیندا پئے، اڄ ہوں رب بھیڄے۔ بی بی پچھے، کیویں آئے؟ آیا جو ہے۔ تساں تو مولوی صاحب پڑھی کتھوں ہوئی؟ اے مدارج النبوت دے اندر ہے، سارے موجود۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچیا سبحان اللہ۔ سبحان اللہ۔ بی بی آکھے، کیویں آئے؟ اوں آکھے، میکوں رب بھیڄے، میں جنت دے وچوں ہک پیالہ شربت دا چا کے آیاں۔ سبحان اللہ۔ ہک پیالہ شربت دا چا کے آیاں۔ اور ایہو گھن گھنو، محمد دی امی کوں آکھو، ایہو تاں پیوے چا۔ ہائے ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او پیالہ بہشت چوں آیا، کیا ہا؟ سفید دودھ دا۔ آوݨ والا نور ہئی، کھیر نور ہئی۔ آیا ای ملک نور چوں کھڑا، آ جیڑھا آئے او وی نور ہئی۔ اے جیڑھا آوݨ والا محمد ہے، او وی نور علیٰ نور۔ اتھائیں عاشق نے ترجمانی کر چھوڑیے، آہدے تیری نسل پاک میں ہے۔ سبحان اللہ۔ تیری نسل پاک میں ہے، تیری نسل، اچی آواز، تیری نسل پاک میں ہے، اے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ۔ اللہ جیڑھا ٻلیندا ٻیٹھے مدینے دی حاضری نصیب فرماوے، جیڑھا ٻلیندا ٻیٹھے اوندے رزق اچ برکت فرماوے، جیڑھا جھم جھمدا ٻیٹھے اوندے وی مال اچ برکت فرماوے۔ عاشق کیا آہدے، تیری نسل۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ، حق چاہیے۔ یا علی۔ اڄ سید دا چہرہ ݙیکھو، نور ٻلدے۔ سبحان اللہ۔ اچی آ، اچی۔ ہاشمیاں دا چہرہ ݙیکھو، دل خوش تھیندے۔ اے تاں خواجہ خدا یار دی اولاد اے۔ دل خوش تھیندے۔ ایمان نال ݙسا، جئیں خواجہ خدا یار دا چہرہ ݙٹھا ہوسی، او کتنا خوش تھیا ہوسی۔ جئیں سید ٹھٹن شاہ لال بخاری دا چہرہ ݙٹھا ہوسی، او کتنا خوش تھیا ہوسی۔ او جئیں حسن حسین دا چہرہ ݙٹھا ہوسی، کتنا خوش تھیا ہوسی۔ جئیں علی اکبر کوں ݙٹھا ہوسی، او کتنا خوش تھیا ہوسی۔ او جئیں غازی عباس کوں ݙٹھا ہوسی، او کتنا خوش تھیا ہوسی۔ میں تیݙے کولوں پچھداں، جئیں محمد کوں ݙٹھا۔ میں جبریل ہاں۔ کیویں؟ اے پیالہ کھیر دا ہے۔ میݙے ول ݙیکھیں، تلے نہ ݙیکھ، شرمسار تھوڑا ہے۔ اے ہے پیالہ کھیر دا۔ اے ونڄو پئے پاک نبی دی امی کوں آکھو، اے رب بھیڄے۔ سبحان اللہ۔ کئیں بھیڄے؟ رب۔ محمد جو رب دا۔ رب ہی محمد۔ اے رب بھیڄے۔ بی بی آمنہ پاک کوں آکھو، حضور دی آمد آمد، نبی دی آمد آمد تھیندی پئی ہے۔ اے موسیٰ نبی آئے، کئی قتل تھئن۔ ابراہیم نبی آئے، نمرود نے کئی قتل کروائے۔ میݙا محمد قدم رکھیندا ڳئے، میݙا پاک نبی اماں بابے دا مقام ہی ݙسیندا ڳئے۔ نبی دی آمد تے کوئی قتل نہیں تھیا۔ اللہ فرمائے، جبریل۔ جی مولا۔ فرمائے، اڄ رات کہیں دے گھر بیٹی نہ ڄمے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے کوڑ توں میں پچھدا ودے۔ اجو تساں مٹھائیاں ونڈیندے وے، گوشت ونڈیندے وے، چاول ونڈیندے وے، سب کجھ ونڈے، کہیں کجھ ونڈائے؟ توں کہہ جیڑھی شے رب ونڈائی ہے، ونڈا کے تاں ݙیکھ۔ واہ واہ، سبحان اللہ۔ سمجھ نہیں آئی، سمجھ نہیں آئی۔ اساں تاں لڈو تے شیریاں تے جلیبیاں تے مرغ تے پلاؤ ونڈیندے آئے۔ پچھ تفسیراں اٹھا کے ݙیکھ، میݙے رب محمد دی آمد تے کیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، جبریل، اڄ کہیں دے گھر بیٹی نہ ڄمے۔ اللہ، جیڑھی مکمل ہے، او تاں ڄمسی۔ فرمایا، مکمل تاں میں کیتی۔ اڄ رات بیٹی نہ ڄمے۔ مولا، کیا وجہ؟ فرمایا، عرب دے وچ بیٹی ڄم پووے نا، عرب دے وچ بیٹی ڄم پووے، أن يدسه في التراب، اپݨے آپ دا چہرہ مٹی اچ ملین، آہدن بیٹی ڄمی ہے، نحوست ڄمی ہے، پریشان تھی ویندن۔ آوے محمد۔ اللہ، اپݨے دے گھر ڄمے یا ہر دے گھر؟ فرمایا، میݙا نبی صرف عرب کیتے تھوڑا آندا پئے۔ میݙا سوہݨا صرف عرب کیتے نہیں آندا پیا۔ اللہ، ہر دے گھر اڄ پتر ڄمے۔ اللہ فرمائے، پتر ڄمے۔ اللہ، کیا وجہ ہے؟ اللہ فرمائے، میݙے نبی دی آمد تھیندی پئی ہے۔ میݙا سوہݨا دنیا تے قدم رکھیندا پئے۔ اڄ کہیں پاسوں رووݨ دی آواز نہ آوے۔ اڄ محمد دی آمد تے ہر چہرے تے مسکراہٹ۔ کوئی رووے نہ۔ لڳدے پئے؟ میں پتر ونڈیندا پیاں۔ رب پتر ونڈن، ساکوں لڈو نیاں ونڈا ݙیندا۔ رب پتر ونڈن، ساکوں شیریاں نیاں ونڈا ݙیندا۔ او رب نے فتویٰ لا جائے پتر ونڈن۔ ونڈ کے ݙیکھ، پتہ لڳ ویسی آ۔ اساں صرف لڈو تے جلیبیاں، مرغے تے چاول پکا کے ونڈیندے ہیں۔ تیکوں کوڑیا، تیکوں نہیں بھاندے۔ رب تاں محمد دی آمد تے پتر ونڈا۔ اللہ، سبحان اللہ۔ یا رسول۔ یا علی۔ زندہ باد۔ زندہ باد۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جاڳدا ٻیٹھے۔ وݙے یادے۔ کیا کملا؟ ڳالھ کیڑھی کیتی؟ رب کیا ونڈین؟ پتر۔ ٻول۔ پتر۔ پتر۔ ساکوں لڈو نیاں ونڈا ݙیندا، ساکوں شیریاں نیاں ونڈا ݙیندا۔ رب پتر ونڈین۔ اے خدا دی قسم ہے، نبی سئیں دی آمد دے اتے نا پکھیاں نے پکھی کوں مبارک ݙتی۔ بے شک، بے شک۔ عرب والے لوگ آہدن، اساں 11 ربیع الاول کوں جنگل اچ ڳئے ہیں، درخت کٹے سے، لکڑی گھن آندے ہاسے، گھر دا گزارا کریندے ہاسے، کجھ درختاں کوں نشان لا آئے ہیں، کل آسوں سکے درخت کٹ ویسوں۔ جلے صبح ڳئے ہیں نا، جاڳدا رہے، جلے 12 ربیع الاول کوں ڳئے ہیں، جیڑھے درختاں کوں نشان لا آئے ہیں، محمد دی آمد دا صدقہ اوہے درخت۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ اگر نبی دی آمد دے سکے درخت ساوے تھی سڳدن۔ بے شک۔ میاں رفیق صاحب میلاد مناوے، حضور قدم رہندا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جبریل۔ جی مولا۔ عزرائیل پورا ساتھ آ ڳئے۔ اڄ رات کہیں دی روح قبض نہ کریں۔ نہ آکھسے سبحان اللہ والی 15 منٹ دے ختم پڑھساں۔ آکھسے تاں تسبیح لکھیسن پیاں۔ جاڳدے ٻیٹھے وے؟ اچی آکھ سبحان اللہ۔ عزرائیل آ ڳئے، مولا حکم۔ فرمایا، اڄ رات او جیڑھا ٻیر دا درخت ہے نا، تے اوندے تے ناں، ولدیت، علاقہ، سب کجھ قبیلے لکھیا ہے۔ او پترا ڈھاندے تھال دے وچ، عزرائیل چیندے۔ میں تیݙے کول پچھدا، اگر تھال اچ پنج پتر آپ ہوون، عزرائیل ہک چیسی، پنجے چیسی؟ پنجے۔ پنجے، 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 پنجے۔ پنج پتر یا 10 پتر یا 100 پتر تھال اچ آپ ہووے۔ یکے چیسی۔ عزرائیل ہک چیسی، سارے؟ سارے، سارے، سارے۔ پچھلے نہیں ٻولیندے۔ سارے چیسی۔ روح قبض کرݨ والا ہک ہے، موتاں 100 ہے۔ سبحان اللہ۔ ٹائم ہکو، وقت ہکا، گھڑی ہکا، لمحہ ہکا، لحظہ ہکو۔ 100 پتر چاتس، عزرائیل تیری عظمت توں قربان ونڄاں۔ ہکے وقت دے وچ 100 روح قبض کیتی، ہر جگہ موجود تھی ڳئے۔ اگر عزرائیل ہر جگہ ونڄ ہی سڳدے، آ ہی سڳدے، زہرا دا بابا میلاد وچ آ ہی سڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سورج کتنے ہن؟ ہکو، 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 ہک۔ ہکو، شاکے دا ݙراؤ جا۔ ہک۔ سورج کتنے ہن؟ ہک۔ ٻولو۔ ہک۔ اتھ سورج ہے، اگر عرب چلے ونڄو، ٻولو، ملیشیا چلے ونڄو، امریکہ، ہر ملک وچ ہکو ہے یا ٻئے ہن؟ ہکو۔ ٻولو۔ اے سورج تاں روشنی ملی ہے میݙے محمد دے نور دا صدقہ۔ اگر سورج ہر جا حاضر ہی ہو سڳدے، ناظر ہی ہو سڳدے، منݨا پوسی، جیندے صدقے نور ملے، او ہر جا حاضر ناظر ہے۔ زہرا دا بابا میلاد والا محمد ہر جا حاضر ہی ہے۔ ناظر ہی ہے۔ ہاں، واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، قاری صاحب، عمر دراز۔ صدقے، صدقے۔ میرے والے، میرے والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر جا حضور حاضر بھی ہن۔ ادے پتے کوڑے کیا آہدن؟ آہدن جی حضور حاضر ہووے، ولے نظر نہ آوے۔ اللہ۔ آخری جملے۔ حضور اگر حاضر ہن، ول نظر نہ آوے۔ میں کہ حضور نظر آوے۔ بے شک، اکھ ہووے ݙیکھݨ والی۔ بے شک۔ اکھ صدیق دی ہووے۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور نظر آندن۔ بے شک۔ ایویں نہیں آہدا ٻیٹھا خلقت کوں جیندی ڳول ہے۔ ہر دم فرید دے کول۔ واہ واہ۔ میݙا پیر فرید کوٹ مٹھݨ دا گھوٹ ہلیندے۔ فرمیندے خلقت کوں جیندی ڳول۔ بچے کوں جیندی ڳول ہے۔ خلقت کوں جیندی ڳول ہے، او ہر دم فرید دے کول۔ کول ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ میں کہ نظر آندن؟ میں کہ قاری صاحب کیویں نظر آندن؟ اگر حاضر ناظر نظر آندن۔ کہ کیویں؟ میں کہ ایویں۔ کہ ݙساؤ، میں کہ سݨو۔ اڳے حدیث، میں کہ سوہݨا، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں حضور مکے توں ہجرت کیتی ہے۔ سبحان اللہ۔ جݙاں حضور مکے توں مدینے ہجرت کر کے ونڄݨ پیا، اللہ فرمایا، جبریل ونڄ میݙے یار کوں آکھ، حویلی چھوڑ، بستر چھوڑ۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آخری جملہ، ڳل مک ڳئی۔ حویلی چھوڑ، بستر وی چھوڑ، گھر وی چھوڑ۔ ٻولو، چھوڑ، مکے کوں چھوڑ، مدینے ونڄو۔ سبحان اللہ۔ یا اللہ، حکم دی تعمیل ہے۔ جیلے حکم دی تعمیل تھیوݨ پئی ہے، حضرت علی سئیں عرض کیتی، سوہݨا، رب دا آکھے ہجرت کرو تے ٻاہروں کافر کھڑن، تلواراں نیام وچوں ٻاہر کڈھی کھڑن، انتظار اچ ہن، محمد آوے تاں گردن لہوں۔ استغفار، استغفار، استغفار۔ میݙے پاک نبی عرض کیتی، بے نیاز، توں آہدیں ہجرت کر۔ سبحان اللہ۔ میݙے گھر دے ٻاہروں، دیوار دے ٻاہروں، دروازے دے ٻاہروں کافر ہتھاں اچ تلوار چاتی کھڑن، انتظار اچ کھڑن۔ اللہ فرمائے، محبوبا، تساں آؤ تاں سہی، دروازے تے قدم ٹکاؤ تاں سہی، تہاکوں گزارݨے میں رب، میں رب ڄاݨاں، میݙا محمد ڄاݨے، میں خدا ڄاݨاں، میݙا مصطفیٰ ڄاݨے۔ آکھو جیلے حضور دروازے تے آئے، اللہ فرمایا، جبریل۔ جی مولا۔ فرمایا، میݙے یار کوں آکھ، مٹھ مٹی دی بھرے، توجہ، مٹھ مٹی دی بھر گھنے۔ اللہ ول کیا کرے؟ فرمایا، مٹھ مٹی دی بھر کے سورت یاسین دی تلاوت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دروازہ کھول ݙیوے، ایہو پڑھے، وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبوبا، جیلے مٹی بھریسیں، انہاں دے اکھیں چوں کوئی شے نظر نہ آسی۔ آکھو جیکوں کنکری لڳدی ڳئی ہے، دید مکدی ڳئی ہے۔ محمد سلامتی نال گزر کے مدینے چلے ڳئے۔ سویر تھئی ہے، انہاں آکھے خیر ہووے، اڄ نبی نہیں اٹھیا۔ علی کوں بستر ݙتے نے، آپ ہجرت فرما ڳئے۔ سویرے کافراں چھلانگ ماری ہے، انہاں آکھے ݙیکھوں تاں سہی محمد کیوں نہیں اٹھیا۔ ڳن بسترے دے چادر ہٹائی نے، تلوں علی سئیں دا چہرہ نظر آئے۔ انہاں آکھے علی ݙسا، توں ستا پئیں، نبی کتھے؟ انہاں آکھے عقل دے اندھے وے، جاڳدے تساں کھڑے وے، اساں دس۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ میݙے کول پچھدے، او پہرا تساں ݙتے، انتظار تساں کھڑے کریندے وے، پچھدے ساݙے کول۔ حضور نے میں ماری نا کنکری۔ سبحان اللہ۔ جیلے اللہ دے محبوب نے کنکری ماری ہے نا، رب کوں ایہو مارݨا پسند آ ڳئے۔ سبحان اللہ۔ اللہ نے ول قرآن چا بݨائے، نواں سپارہ، سورۃ الانفال۔ اللہ فرمائے، وما رمیت۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مک ڳئی اے تقریر۔ قرآن آہدے جیلے محبوب کنکری ماری اے، اکھ چ ڳئی اے، دید مک ڳئی اے۔ ݙیہدے وی کھڑن تے محمد نظر نہیں آئے۔ میں آکھے یار، جیندی اکھ چ کنکری ڳئی اے، قیامت تک محمد نظر نہ آسے۔ او جنہاں دے دل وچ عشق مصطفیٰ ہے، ٻیٹھے خان پور رہن، مدینے دی زیارت ہی کر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے کنکری۔ جملہ، جملہ۔ جنہاں کوں لڳی ہے کنکری۔ جنہاں کوں لڳی ہے نا کنکری۔ اوندے دی نظر کشے دی۔ واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے نسل آندی پئی ہے۔ بے شک۔ جنہاں کوں لڳی ہے نا کنکری، او آہدے نبی ہا زندہ اگر کائنی۔ اللہ اکبر۔ تے جنہاں کوں کنکری نہیں لڳی، او آہدے خلقت کوں جے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ۔ تیں پچھا نا لال عیسن کروڑ کولوں۔ میں کہ سوہݨا، کروڑ ونڄݨے۔ فرمایا، حالی کروڑ ہی کائنی پہنچے۔ اوئے ہوئے، واہ واہ۔ لال عیسن کروڑ کول ڈک آ ڳئے، عرب زیادہ۔ میں کہ سوہݨا، رستہ ݙساؤ چا، اللہ والے ہیوے، میں کروڑ ونڄݨے۔ فرمایا، حالی کروڑ ہی کائنی ڳیا۔ ہائے ہائے۔ میں کہ سوہݨا، رستہ نہیں آندا۔ فرمایا، ہݨ کروڑ وینے یا توڑ وینے۔ یا توڑ وینے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ لال عیسن کروڑ، جنہاں دی مزار لیے توں اڳاں بکھر توں پہلے۔ انہاں فرمایا، کروڑ وینے؟ میں سے ارادہ تاں ایویں کیتی وداں۔ فرمایا، ہݨ کروڑ وینے یا توڑ وینے۔ اے پچھلے تساں ٻولو چا، اللہ واسطے ٻولو چا۔ فرمایا، کروڑ وینے؟ میں کہ سوہݨا، پچھدا تاں ایہو وداں کروڑ دا۔ فرمایا، ہر کوئی کروڑ دا پچھے، میں کروڑ ݙساواں ول انہاں تے میݙے فرق ہے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ میں کہ سوہݨا، ونڄݨا کروڑ ہے۔ فرمایا، اچھا کروڑ ونڄݨی نا، ول اکھ بند کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں ڈٹ جو ہائی نا، ایویں اکھ جو بند کیتس، ول جو بھالیس، او آکھے سوہݨا، میں تاں کروڑ ونڄݨا ہئی، تساں تاں مدینے پڄا چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے کاکا، جیکوں لڳی ہے کنکری۔ بے شک۔ جیکوں لڳی ہے کنکری، اوکوں نہ نبی حاضر ݙسدے نہ ناظر ݙسدے۔ جیکوں کنکری نی لڳی نا، تے اللہ ݙتے دل، دل وچ ݙتس سینہ، سینے وچ ݙتس دل، دل وچ ݙتس محمد دا پیار۔ سبحان اللہ۔ او جتھے ٻیٹھے رہن، اکھ جو بند کرن مدینے دی زیارت۔ اے ہے، واہ واہ، سبحان اللہ۔ ول عاشق نے ٹھیک لکھیا ݙے، جیندی عرش دے پار نظر پووے، جیندی اے ہے، واہ واہ، سبحان اللہ۔ عرش دے پار نظر پووے، اوکوں فرش دے لوگ فقیر آہدن، جیڑھا کہیں دی زلف اچ ضبط ہووے، اوکوں اہل عشق اسیر آہدن۔ کائنات دے وچ بس ہک جو ہے، جیندے ٻولݨ کوں تقدیر آہدن، او جیندے نور دا سجھ محتاج ہووے، اوکوں ظفر سراج منیر آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر گھر اچ، ڳلی ڳلی، کوچہ کوچہ اچ حضور دے جشن سجاؤ۔ میلاد مناوݨ والا بکھا نہیں رہندا۔ میلاد دے وچ آوݨ والا ݙکھا نہیں رہندا۔ سبحان اللہ۔ حضور دے جشن مناؤ، حضور دے اساں امتی ہیں، حضور دے کلمہ پڑھݨ والے ہیں۔ عاشقاں دا حق بݨدے حضور دی آمد تے خوش تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڳلیاں سجاؤ، اے خرچہ کریسو نا، میرا پاک صدیق سوہݨا فرمیندے، من انفق درہما علی غرۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم، آ فرمیندے، 1 روپیہ میرے نبی دے میلاد اتے خرچ چا کیتے، کان رفیقی فی الجنۃ، قیامت والے ݙینہہ میں صدیق شفاعت کر کے اوکوں جنت وچ۔ ہک کرے، او ویسی، میاں رفیق دا لکھاں کر چھوڑ۔ بڑا سوہݨا میلاد، بڑا سوہݨا میلاد ہے۔ روح خوش تھئے، خدا دی قسم ہے۔ اوندی لائٹنگ دا انتظام ݙیکھ کے روح خوش تھئے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں، جھنڈیاں لاؤ۔ سبحان اللہ۔ اساں جھنڈیاں لاؤ، انہاں کوں مرچاں لڳدن۔ اساں مرچاں لاؤ والے نا۔ پہلے ہن دیسی مرچاں، ہݨ آ ڳن ہائی بریڈ مرچاں۔ اے چھوٹے چھوٹے ٻلݨ والیاں، اے چھوٹے چھوٹے۔ او تاں کجھ لڳدیاں نہیں۔ مرچاں لاؤ، جھنڈے لاؤ، حضور دی آمد دا جھنڈا کوٹھے اتے لا ݙے۔ اے 14 اگست دا جھنڈا جو لینے، کیوں لینے؟ تیݙا پتر سٹوڈنٹ پڑھݨ والا آہدے، سئیں میکوں جھنڈا گھن ݙیو۔ کیوں؟ آکھے سئیں 14 اگست ہے۔ کیوں؟ آکھے 1947 14 اگست کوں پاکستان آزاد تھئے، اساں جھنڈا لاوݨے۔ اوئے عقل دا وݙیا، 14 اگست کوں صرف پاکستان آزاد تھئے، 12 ربیع الاول کوں پوری دنیا۔ اوئے ہوئے ہوئے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ 14 اگست دا جھنڈا لاوݨا جائز ہے۔ تے نبی دے میلاد۔ سبحان اللہ۔ جݙاں جھنڈا لا کھڑسے نا، آوݨ والا جیڑھا ہوسی، آہسی، اوئے، اے میلادی ہے۔ پارٹی دا جھنڈا لڳیا کھڑا نا، پارٹی دا، نہیں تو ووٹ نہ منگے۔ کیوں؟ اے عمران خان دا بندہ ہے، نون دا ہئی، فلاݨے دا ہئی۔ کیوں؟ آکھیوں، اے جھنڈا نہیں لڳیا کھڑا۔ توں جیلے میلاد دا جھنڈا لیسے نا کوٹھے اتے۔ سبحان اللہ۔ جیڑھے منافق ہن او سڑ ویسن۔ ہائے ہائے۔ جیڑھے آپݨے ہن او ٹھر۔ ٹھر، ٹھر، ٹھر۔ جیڑھے آپݨے ہن او ٹھر ویسن۔ جیڑھے منافق ہن او سڑ ویسن۔ ول میں آہدا رہنا، ذکر حضور دا چلدا راہسی، منکر ایویں چلدا راہسی۔ جیڑھے گھر وچ شفقت میلاد ہووے، اوندا ݙینہہ۔ سبحان اللہ۔ شاہ ولی اللہ نے پاک نبی دے میلاد دے اتے چھولے چا ونڈے ہن۔ حضور رات دی زیارت ہی کرائی ہے چا، چھولے حضور سب کول اڳوں گھدی ٻیٹھے ہن۔ سبحان اللہ۔ شاہ ولی اللہ پچھے، سوہݨا، بڑے بڑے کھاݨے ہن، اے تاں بھنے چھولے ہن۔ فرمایا، ولی اللہ، تیں دل نال کیتے۔ سبحان اللہ۔ انتظار نہ کر، پھنڈری کوہیساں میلاد پڑھیساں۔ اگر چھولے محمد دے میلاد دے ونڈے جا سڳدن تاں دیسی چاولاں، ڳڑ والے چاول پکا کے محمد۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ رب دی رحمت مک نہیں سڳدی تے سچیاں ڳالھیں، رب دیاں رحمتاں مک نہیں سڳدیاں تے سچیاں ڳالھیں لک نہیں سڳدیاں۔ دنیا ظفر لکھ مخالف تھیوے، پر یار دے محفلاں رک نہیں سڳدیاں۔ سبحان اللہ۔ دلی دعا ہے اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے۔ درود شریف پڑھو، جیویں ہک مصرع اماں حلیمہ دا چا سݨو، تے بعد اوں دے بعد انشاءاللہ۔ ہاں، میݙے گھر وچ احمدی اے، میں اجڑی وس پئی ہاں۔ میݙے گھر وچ احمدی اے، میں اجڑی وس پئی ہاں۔ تہوں پاک میلاد منائے، میں اجڑی وس پئی ہاں۔ تہوں پاک میلاد منائے، میں اجڑی وس پئی ہاں۔ نت راہندی ہم ناشاد میں، نت راہندی ہم ناشاد میں، اڄ تھی پئی ہاں آباد میں، اڄ تھی پئی ہاں آباد میں۔ رب رل ڳئی کوں رنگ لئے، میں اجڑی وس پئی ہاں۔ رب رل ڳئی کوں رنگ لئے، میں اجڑی وس پئی ہاں۔ تہوں پاک میلاد منائے، میں اجڑی وس پئی ہاں۔ اے حافظ صاحب، ترائے بھیݨ بھرا اکھاں توں نابینا ہن۔